الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده۔ اما بعد، عزیزان محترم، برادران اسلام، ما عبدالحکیم بگٹی دبئی ءَ ٹوکا کنگا۔ مرشی منا ایدا ارادہ ایں کہ ما یک بیانے کناں کہ کڑدے سنگتاں منا اے باروا کلہی کھدا۔ یکے ہمے سلسلہ کہ پھر وری زندگی لافا وری میراتا بہر کھدو وری چکاں را داثہ کنت یا نہ۔ دومی ہمے مسئلہ کہ پھر وری چکاں ژہ یکے یا دو یا کلاں وری میراتا ژہ پوک و محروم و بے دخل کھدہ کنت یا نہ۔ اے دو مسئلہ سلسلہ منا ارادہ ایں کہ بیان کناں۔ تہ اے اخبارانی اندرا انگوا گو لکھری کئے کہ فلاں مردا وری بچ عاق قرار داثہ۔ عاق قرار داثہ ژہ اے مردم ہمے مطلب گرن کہ میراتا ژہ پوک کھدئی۔ لیکن عاق مطلب ہمے نہ کہ عاق کنگا گوں ہما بچ ژہ میراتا پوک بی۔ اشی مطلب ہمے لفظ ہمے نہ۔ عاق لفظ عربی زبان لفظے کہ اردو زبان لافا دے استعمال بیگیں۔ اے لفظ معنی و مطلب باروا آتکئیں کہ لغتاً، یعنی بولی حسابا ژہ عاق چے یار گوشاں؟ العوق منعرج الوادی۔ لغت بولی حسابا ژہ عاق یا عوق ہما کور ولار گوشاں کہ ہمودا کورار ولے مانے، چرار ولے مانے، یا گرار ہمودا ول چرے مانے، ہما ول چرار گوشاں عاق۔ تہ ہما مردم کہ پھد و ماثانی نافرمان بیتہ ہما چک، ہماہیار عاق گوشاں۔ ہمے وجہ ءَ ژہ کہ ہمیرگا کہ ہمے کور ہمودا اشتو ول چرا جنگیں سدھا نئے، اے دے دگ اشتو ہمیرگا کور ہما چوٹیں ہند ڈولا چوٹیں دگا پشودہ۔ اے بچ اے چک دے پھد و ماثانی نافرمان بیتہ، ہمے واسطہ اشیار گوشاں عاق۔ عاق مطلب پھد و ماثانی نافرمان، نہ کہ میراتا ژہ پوکیں بچار گوشاں عاق۔ عاق گوشاں پھد نافرمانیں بچار، پھد و ماثانی نافرمانیں چکار گوشاں عاق۔ پچے کہ فقہی اعتبارا عاق چیار گوشاں؟ عاق لوالدیہ۔ گوشاں اے وھدی پھد و ماثانی عاق بیثہ۔ مطلب غیر مطیع لهم، یعنی آہانی گوشتی آ ژہ در بیثہ۔ اے چک وھدی پھد و ماثانی گوشتی آ ژہ در بیثہ، اے ہمے واسطہ اشیا گوشاں عاق، یعنی نافرمان۔ وجاحد لفضلهم، اے وھدی پھد و ماثانی عزت دے انکارا کنگیں، عزتا نہ کنگیں۔ گوشگیں پھد و ماثانی چے عزتے؟ تہ ہمے بچار گوشاں عاق۔ لیکن اے لفظ ءَ گوں میرات پوک کنگا کوئی تعلق نیست۔ اشی مطلب ہمیشہ نافرمانیں بچ۔ تہ الفرق بین العقوق والحرمان۔ نی ہمے دا فرق چے؟ یک یار گوشاں عقوق، دومی یار گوشاں حرمان۔ یک یار گوشاں عاق، دومی یار گوشاں پوک۔ مطلب تہ عاق ءَ را و پوک ءَ را فرق ایں۔ یعنی یک یار گوشاں عاق و دومی یار گوشاں پوک۔ نی ما ادا یپڑے عاق بیانا کنگاں، رندا انشاءاللہ پوک باروا بیان کناں۔ عاق باروا حدیث اندرا آتکہ کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، الا انبئکم باکبر الکبائر، من شارا کلاں مزائیں گناہ حالا دیاں کہ ہما چے گناہ ہیں؟ قلنا بلی یا رسول اللہ۔ صحابہ کرام عرض کتا کہ ضرور مارا ہما گناہ باروا حالا دے کہ کلاں مزائیں گناہ چے؟ قال، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، الاشراک باللہ، مزائیں گناہ ہمیشہ کہ اللہ گوں شرک کنگ، یعنی اللہ گوں دومی کسے شریک کنگ، ہمے کلاں مزائیں گناہ ہے۔ وعقوق الوالدین، گڑا دومی مزائیں گناہ ہمیشہ کہ پھد و ماتاں گوں بدی یا کنت، پھد و ماتاں گوں بدی آ کنت، آہانی نافرمانی آ کنت، اے دے مزائیں گناہے۔ اے حدیث آتکا رواہ البخاری، بخاری شریف اندر آتکا، حدیث نمبر 5916۔ مطلب تہ ہما کہ پد و ماتاں را ایذا دیگیں، پد و ماتاں را تکلیفا دیگیں، پد و ماتاں گوں بدی آ کنگیں، ہما چکا را، ہما بچا را گوشاں عاق۔ اشی ءِ میراث پوک کنگا گوں کوئی تعلق نیست۔ اے تہ بیثہ عاق مسئلہ کہ عاق مطلب ہے نافرمان، یعنی عاق ہما اولادا را گوشاں کہ آ پد و ماتانی نافرمان بی۔ باقی حرمان باروا حدیث اندرا آتکا کہ، یعنی میراثا جو پوک کنگ باروا حدیث اندرا آتکا کہ آ جدائیں شے، عاق نافرمان بیگ جدائیں شے، و میراثا جو پوک کنگ حرمان اے دومی شے جدائیں۔ ہمے باروا آتکی ہیں، قال النبی صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، من قطع میراث وارثه قطع اللہ میراثه من الجنة یوم القیامة۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ہر کسے آ کہ وثی وارث میراثا جا پوک کھدا، تو اللہ تعالی ہماہیا قیامت روشا آہی جنت والا میراثا جا پوک کنت۔ ہمے مسلمان میراث جنت اندرا است، پر اشیا دنیا اندرا یک وثی ہمرگیں وارثے میراثا جو پوک کھدا کہ آ میراث حقدار، تو اللہ تعالی دے اے انسانا جنت اندرا آہی میراث کہ استیں، ہما میراثا جو پوک کنت۔ مطلب تہ میراثا جو پوک کنگ کسے آرا مزائیں گناہے، و ہمیشی وجہ ہمے انسان وہ جنتا جو محروم بی۔ رواہ ابن ماجہ۔ اے حدیث ابن ماجہ اندر آتکا، حدیث نمبر 2703۔ مردمے وثی مال و ملکات باروا سئے طریقہ یاں۔ یک طریقہ یارا گوشاں النفقات، یعنی وثی مال خرچ کنگ۔ دومی طریقہ را گوشاں الہبات، یعنی ہدیہ و تحفہ و ڈاج و ڈاونانی دیگ۔ سیمی طریقہ را گوشاں الوراثہ، یعنی میراث بہر کنگ۔ مال ہر مردم ہمے سئے نمونہ خرچہ کھد کنت، یا میراث حسابا گوں، یا ڈاج و ڈاونانی حسابا گوں، یا وثی جند ذاتی خرچ حسابا گوں۔ اے سئے طریقہ بیتگاں۔ نی ایدا من یپڑے نفقات بیانا کنگاں، رندا انشاءاللہ ہبات و وراثت باروا بیان کناں۔ اے سلسلہ ما شریعت حکم ایش کہ یعنی نفقات باروا یا وثی ذاتی خرچ باروا یا وثی مال خرچ کنگ باروا شریعت حکم ایش کہ الانسان حر فی التصرف فی ماله کیف یشاء طالما ينفقه فی شیء لا یغضب اللہ۔ انسان وثی مال و مڈیا خرچ کنگ لافا آزادیں، بالکل ہرچی خرچ کنت، ہرچی بلی، ہر ہندیا خرچ کنت، ای صرف ہمے پابندی ہیں کہ ہمودا کہ اللہ ناراض بی، ہمودا خرچ کنگی نہ۔ باقی انسان ہر ہندیا وثی مالا خرچ کنت، ہمے سلسلہ انسان آزادیں۔ اشی مثال ہمرگیں کہ کسے چکاں، جنکاں، بچاں، نی کسے بچے مثال سیر بیتھی ہیں، مزناں، وثی نوکریاں، وثی کاراں، آہر آمدنی استیں، یا بچے بیتہ ہمے۔ دومی ہما بچے کہ آہی دانی سیر نگوسی ہیں، آہی یار خرچ ضرورت ہیں، وثی سیرا پہ مہر دیگ ضرورت ہیں، آہی آمدنی نیستیں۔ تہ نی پھد ہمے سلسلہ، مثال ہمے بچ سیرا کنائینی، تہ آ بچار ہمے اعتراض ء کنئے کہ تہ اشی ء را باز دیگا۔ پچے اے وثی مالا خرچ کنگے، وثی زندگی ء ہما حقدار ء را حقا دیگے۔ اے بچے حق کہ اے نیزگارے، اشی ء را چیئے کہ تاونے کھدی، تہ اشی ء ما حرج نیستیں۔ دومی مثلاً یک بچے آہی ء تعلیم ء کنگے، تعلیم واسطہ پہ کتابانی گرگ ضرورت ہے۔ تہ نی ہمے تقاضا پدی چک کھدا نگنا کہ مار دے ہمے قرض ار دے، ہما قرض ار را گوں کہ تہ اشی ار کتاباں گتو دیگا۔ ہمے پدار آزادی ہے کہ وثی زندگی لافا ہر رنگا کہ وتی مالا خرچ کنت، تصرفا کنت، جائزیں ہنداں ہمودا اے آزادیں، پثار اجازتیں۔ تہ وتی زندگی ءَ ہما کہ نفقات، ہما کہ اشی ءَ مالا وتی ءَ خرچ کنگیں، وتی خرچ کنگا مہ آزادیں۔ ایدا ژرندا پیداگیں ہبات ءِ نمبر۔ ہبات ءِ یعنی تحفہ تحائف و ڈاج و ڈامڑ ءِ باروا شریعت ءِ حکم حدیث شریف ءِ اندرا اے رنگا آتک کہ عن النعمان، حضرت نعمان رضی اللہ عنہ یک صحابی ئے، قال، آ گوشگیں، سألت أمي أبي بعض الموهوبة فوهب لي، فوهب لي۔ حضرت نعمان فرمانگا کہ مئی ماس نکوا کہ استیں، مئی پدار سوال کھدا کہ مئی اے بچار، یعنی نعمانار یکے ڈاجے دے، تو گڑا مئی پدا ہما منا داثہ، ہما ڈاج منا داثئی۔ فقالت، لا أرضى حتى أشهد رسول الله صلى الله عليه وسلم۔ تہ حضرت نعمان فرمائنگا کہ مئی ماس نکوا گوشتہ کہ ٹھیک ایں، نی تت مئی اے بچار ڈاج داثہ، پر ما ہمے رنگ کناں کہ نبی صلی اللہ علیہ وسلم اے ٹوک چکا شاہد کناں، گواہ کناں کہ اے شے مئی اے بچے گئے پدا ڈاج کھدو داثہ۔ چونا پدی بچ، پدی چک پیش، پدی پڈا ہچی مگنہ۔ تہ حضرت نعمان فرمائنگا، قال فأخذ أبي بيدي وأنا غلام۔ گوشتی، ما بوجلائیں چوروے تھاں، گڑ چکے تھاں، مئی ابا مئی دستا گتو، منا بڑتئی، فأتى رسول الله صلى الله عليه وسلم۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم گڑا آتکا منا سنگت کھدیا۔ فقال يا رسول الله، مئی ابا عرض کھدا، اے اللہ رسول، إن أم هذا ابنة رواحة طلبت مني بعض الموهوبة۔ گوشتی، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، اشی ماثا کہ رواحہ جنکیں، اشی ماث کہ رواحہ جنکیں، آہیا اژمژا طلب کھدا، اژمژا لوٹ دی کہ ما چیئے ڈاجے اے بچار دیاں۔ وقد أعجبها أن أشهدك على ذلك۔ گڑا مئی لوگ یارا، رواحہ جنکارا ہمے ٹوک پسند بیتہ کہ ترا اے ٹوک واسطہ پہ شاہد کنت، گواہ کنت۔ قال يا بشير، حضرت نعمان ابا نام بشیر رضی اللہ عنہ۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، اے بشیر، ألك ابن غير هذا؟ حالا دے کہ بشیر تئی گرا اشیا سوا دومی چکے بچے دچی استیں؟ قال نعم۔ تو حضرت بشیر رضی اللہ عنہ فرمائتا کہ ہا، دومی دے است۔ قال فوهبت له مثل ما وهبت لهذا، تو آہار دے مرگیں شے داثے چو کہ اشیار داثے؟ قال لا، گوشتی نا، آہار ہچی ناثوں۔ قال فلا تشهدني إذن، گوشتی گڈ منا شاہد مکن، گڈ منا اے معاملہ واسطہ پہ گواہ مکن۔ فإني لا أشهد على جور، من ظلم سرا، بے انصافی سرا گواہی شاہدی نہ دیاں۔ اے حدیث رواہ النسائی، اے حدیث نسائی اندر آتکا، حدیث نمبر 3628۔ تو اے حدیث آج معلوم بیتا کہ ہبات ءِ حکم چیں، ڈاج و ڈاونانی حکم چیں۔ ڈاج و ڈاونانی حکم ہمیش ایں کہ ہمے سلسلہ چکانی درمیانا برابری کنگی۔ آں کہ نفقات ایں، اودا پھر یکے سرا زیادہ خرچ کنت، یکے سرا کم خرچ کنت، اودا جائز ایں۔ لیکن اے ڈاج ایں، ڈاجا مہ فرق کنگی نہ، یک ڈولی ءَ دیگی۔ اگر یک یار ڈاجے داثے، دومی یار دے ہماہی ڈولیں یا ہماہی کچیں ڈاجے دے۔ ہمیدا انصاف کنگی، اگر انصاف نہ ہوتی گڑا علی جور، یعنی یک ظلم و ناجائزیں کارے سرا ما شاہدی نہ دیاں، گڑا اے ناجائزیں کارے بیگیں۔ اگر برابری نہ ہوتی ڈاج دیگا چکانی درمیانا، گڑا اے ناجائز بیگیں۔ وفي حديث آخر، دومی یک حدیث اندر آتکا، قال اتقوا الله واعدلوا في أولادكم۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، اللہ ءَ ترسے، وتی چکانی درمیانا عدلا کنے، انصافا کنے۔ رواہ مسلم۔ اے حدیث صحیح مسلم ءَ دراتکا، حدیث نمبر 1623۔ وفی حدیث آخر، دومی یک حدیث اندر آتکا، ان اللہ تعالی یحب ان تعدلوا بین اولادکم حتی فی القبل۔ اے حدیث اندرا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اللہ تعالی را ہمے پسند ایں کہ شا وتی چکانی درمیانا انصافا کنے۔ حتی فی القبل، ہمے سند وہد کہ بو کشگا مدے انصافا کنے۔ اگر یک چکے آر بو کشتے، یک چکے آر چمی داتے، تو دومی آر دی چمی دے۔ نتے گڑا ہمے انصاف نویگیں۔ اے حدیث آتکا کنز العمال اندرا، حدیث نمبر 45350۔ تا مطلب تا تحفہ تحائف و ڈاج و ڈاونائی اندرا ضروری ہمیشیں کہ برابری کنگی، نتیں گڑا ظلم بیگیں، ناجائز بیگیں۔ نفقات یعنی خرچ سلسلہ ما پھر آزادیں، ہماہی یار کہ گندی زیادہ ضرورتیں ہماہی یار دا۔ باقی ہمیں کہ پھر وتی مالا وتی زندگانی لافا بہر کنت، وتی چکاں را اولاداں را دا۔ اے سلسلہ ایشیں کہ یجوز للرجل ان یوزع اموالہ علی اولادہ حال حیاتہ۔ مردم واسطہ پہ ہمے جائز ایں کہ وتی زندانی لافا وتی مالا بہر کنت، وتی چکاں را دا۔ ولكن هذا يعد من قبيل الهبة لا من قبيل الميراث۔ لیکن یک ٹوکے یاد کنگی کہ اے کہ زندگی لافا وتی چکاں را مال مڈیا بہر کھو دیگیں، اے میراث حسابا گوں دیگا نہ نش، پچے کہ میراث تہ اصل زندگی است دے نہ، ہما شے کہ وجود نہ گڑا آ بہر تانگ بی۔ میراث تہ پیدا بی مرگا جو پدا۔ تو اے میراث حسابا گوں بہر نویگیں، اے ڈاج حسابا گوں بہر بیگیں، ہدیہ حسابا گوں بہر بیگیں، تحفہ حسابا گوں بہر بیگیں۔ وتی چکاں را بہر کن دا، ہر ایک یار گوشی، اے تئی تحفہ ایں، تئی ڈاجیں، اے تئی ڈاجیں، اے فلانی ڈاجیں، اے فلانی اے۔ لیکن ایدا مسئلہ ایشیں پچے کہ میراث والائیں بہر نہ، اے ڈاج والائیں بہر بیگیں وتی زندگی ءَ۔ وفي هذه الحالة لا بد من التسوية بين أولاده جميعا۔ اے حالتا ما گڑا ہمے ضروری ایں کہ کل چکاں را یک کچا، یک کچا دا۔ اے رنگا مگن تمام میراث ڈولا، جنکار یک بہرے دا و بچار دو بہر دا۔ پچے کہ میراث تہ ہمرگ بی کہ جنکار کمے نہ ملی، بچار باز ملی میراث لافا۔ لیکن اے پچے کہ میراث والائیں بہر نہ، اے وتی چکار ڈاج کھدو دیگنش، ڈاج لافا برابری کنگی۔ تنی اے داد حکم ہمیش ایں کہ کسے اگر وتی مال و مڈی وتی زندگی ءَ بہر کھدا تو گڑا بہر بلاں کنتی، پر کلاں رے یک ڈولی ءَ داتی ڈاج حسابا گوں۔ فإن توزيع الرجل تركته حال حياته غير جائز شرعيا۔ پچے کہ مردمار وتی زندگی اندرا وتی میراث بہر کنگ شریعت لافا جائز نہ۔ شریعت حکم ہمیشیں کہ زندگی لافا میراث بہر نوی، مال و مڈی ہدیہ طور بہر بی۔ اے فتویٰ ایں جامعۃ الازہر۔ مصر ءِ کلاں جو مزائیں فتویٰ ادارہ جامعہ ازہر فتویٰ ہمیشیں۔ تا باقی اے دی ٹوکے استیں کہ اگر ہمے پھدا وتی چکانی واسطہ پہ صرف نہم تو کھدا کہ اے فلاں چکے گئے، آ فلاں چکے گئے، آ فلاں چکے گئے، باقاعدہ ای بہر کھدو آہانی حوالہ نہ ہوسی، ہمرگا صرف نام تو کھدو اشتنتی، پدا پھدے وفات بیتا ہمے حالت لافا، تنی ہمے مال میراث حساب گوں رو۔ پچے کہ پیش آتا نہم تو کھدگنتی ہما ہدیہ حسابا گوں۔ تو یک ڈولی یا نہم تو کھدی، آ فلانی ہے، آ فلانی ہے۔ لیکن نی اے بی میراث، اے نی ہما ہدیہ نویسہ، ہدیہ دروگ بیتہ۔ پچے کہ بہر کھدو آہانی حوالہ نہ ہوسنتی، آہانی ملکات اندرا نہ آسنتی، پورا یا آہانی تصرف لافا نہ آسنتی، صرف اعلان کھدی۔ اعلان آگوں پچے کہ ثابت نوی، تو نی اے پد اگر وفات بیتہ تو ہمے مال ساگی میرات ڈولا بہر بی، ہمے کہ استیں مال یہ ہند بی، گڈا ہما نریں چکاں را دو دو ونڈ، او جنکیں چکاں را یک یک ونڈے ملی، گڈا ہمرگا بہر بیاں۔ ہاں، اگر کہ پیش آج داث و اشتاں تھی، گڈا بس ہمے ہر کسی آئی جندے بیتگاں، گڈا وفات آج رندا دوبارہ نئے یا ہند بیاں، نئے بہر بیاں۔ اگر بہر کو ناث نہ تھی، چو نام تو کو نہ تھی، گڈا ہمے پدا یسر بیاں، اشی وفات آج رندا کل مچ کنگی یا ہندا کنگی، گڈا ہما میرات حساب بہر کنگی بیاں۔ باقی میرات سلسلہ ما اللہ تعالی قرآن مجید اندرا فرمائتا، تو اے بیتا ہبہ، ہبہ سلسلہ بیان، نی ما بیانا کنگا میرات گا۔ تو میرات سلسلہ ما اللہ تعالی فرمائتا، یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ اے سورۃ النساء آیت نمبر 11۔ ادا اللہ تعالی فرمائنگے کہ شوارا اللہ وصیتا کنگے کہ وتی اولاداں را، وتی چکاں را میراتا دئیت، نرین ء دو ونڈاں، جنکیں چک ء یک ونڈے۔ اے اللہ تعالی وتی طرفا جا میرات بہر کھدو چکاں را داتا۔ نی اشی لافا پدار اصل اختیار نہ کہ ہمے میراتا بہر کنت، وتی مرضی آ گوں کسے آ دا، کسے آ پوک کنت۔ ہمے کوئی ہمرگیں عقوق لفظ لافا شامل نہ۔ اگر عقوق لفظ اندرا ہمے معنی شامل کھدو یکے آر پوک کھدئی تہ ہمے مزائیں ظلمے کنگیں۔ تہ اللہ تعالی میرات کے ڈس دا کہ اینگا بہر کنگی، اینگا بہر کنگی، کس پوک نہ، ہر کسی حق استیں۔ رندا فرمائتی، تلک حدود اللہ۔ اے سورۃ النساء آیت نمبر 13۔ اللہ تعالی فرمائتا، اے نی مئی کشتگیں دنگیں، ہمے دنگا درکے نہ۔ اگر یکے اللہ دنگا درکی گڑا اللہ مائی کلی۔ تو میرات لافا گڑبڑا کنت، یکے ار پوک کنت، گڑا اللہ تعالی حد درکری، اللہ تعالی ہمیشی گڑا نیلی، معاف نہ کنتی۔ گڑا اگا اللہ تعالی فرمائتا، سورۃ النساء آیت نمبر 14 لافا، ومن يعص الله ورسوله ويتعد حدوده يدخله نارا خالدا فيها وله عذاب مهين۔ نی ہمے اللہ کشتگیں دنگاں، اللہ رسول کشتگیں دنگاں، نی ہر کسے کہ اللہ نافرمانی آ کنت، اللہ رسول نافرمانی آ کنت، ويتعد حدوده، اللہ حداں درکی، تو گڑا اللہ تعالی ہمائی آ چون کنت؟ يدخله نارا، ہمائی آ قیامت روشا آس اندرا مان کنت، آس عذاب داتی۔ خالدا فيها، کتوئی واسطہ پہ بلا ہمدا ششی، وله عذاب مهين، اہی واسطہ پہ باز خوار کنوکیں، ذلیل کنوکیں عذابے ہمدا۔ تا کتوئی واسطہ مطلب ہمیشیں کہ اگر یک بارگی میرات انکار کدی گوشتی کہ اللہ بہر منا اصل قبول چنے، اللہ جوانی یا بہر نگوتا، گڈ کتوئی آس اندر ششی۔ اگر کہ من دے سہی کہ اللہ تا مرگا بہر کدا پر منی مرگا نہ کنگا، تا گڈ آہی عذاب بیتی، لیکن کتوئی واسطہ پہ نہ۔ تا اگر کمڑو دے عذاب بیتی، وقت یاد عذاب بیتی، گڑا آس عذاب کوئی معمولی شے۔ تو میرات کہ استیں آ اللہ تعالی بہر کدا، اشی لافا مردم مداخلتا کھدا نہ انت، کم و بیش کھدا نہ انت، کسے یار گھٹ دا، کسے یار باز دا، ہمرگا کھدا نہ انت، کسے یار دا، کسے یار پوک کنت، ہمرگا کھدا نہ انت۔ اللہ کہ یکے پوک نہ گوتا، گڑا مردم تا ہستی ہیں کہ آہیا پوک کنت۔ تو حنفی مسلک کتاب رد المحتار، شرح در المختار، جلد نمبر 7، صفحہ نمبر 505 اندرا دے آتکا کہ الارث جبری لا یسقط بالاسقاط۔ میراث ہمرگیں شے کہ آ لازمی ہے، آ کسے پوک کنگا گوں وارث پوک نوی، میراث گار نوی۔ یکے گار کنگا گوں میراث گار نوی۔ یکے گوشی اشی میراث نہ، ہماہی میراث دے استیں، پہ مردمانی ٹوکا میراث آج پوک نوی۔ تا باقی میراث لافا یس یکے ہما مال مالک یعنی پھد یس یکے لافا تصرفا کھدا کنت وصیت مطابقا۔ وتی مال سیکے وصیتا کھدا کنت پھد کہ مئی مرگا رندا مئی مال سیکے فلانی یا اے رنگے گئے۔ اشی باروا حدیث آتکا، ان اللہ تصدق علیکم عند وفاتکم بثلث اموالکم۔ اللہ تعالی شوئے سرا صدقہ کھدو، خیرات کھدو شارا، شوئے مال سے یکے داثئی وفات ٹیما۔ ہر کسے کہ وفات بی گئے، آہی آر اللہ تعالی آہی مال سے یکے واسطہ پہ اجازت داثہ کہ وصیتا کھد کنت۔ زیادة فی حسناتکم، چونا دہ شوار باز نیکی ملی۔ تا اے حدیث آتکا، رواہ ابن ماجہ، ابن ماجہ اندر آتکا، حدیث نمبر 2709۔ تا اشیا ژہ ہمے معلوم بیثہ کہ ہما مردمے کہ وفات بی گئے، ہما وفات ءَ ژہ پیشا وصیتا کھد کنت کہ مئی مال ءِ سے یکے فلاں فلاں ہندا اے رنگا خرچ کنے، پدی آں میراث ءِ حسابا بہر کنے۔ لیکن ہمے سے یک ءِ سلسلہ کہ ہمے مردم کہ وفات بی گئے، ہما وصیتا کھد کنت، ہما دری مردمانی واسطہ پہ وصیتا کھد کنت، ہما ہار کہ میراثا مئے ونڈ نیستیں، حصہ نیستیں، ہمرگیں دیریں سیاداں یا اصل دریاں، ہماہانی واسطہ پہ وصیتا کھد کنت، وتی مال ءِ سے یکے باروا کہ فلاں غریبے مئے سیادانی لافا یا دریاں یا فلاں مجبوریں انسانے یا کوئی دومی، مئی مال ءِ سے یکیا گوں خیراتے کنے فلانی یار دئیتش، تو ہمے شرط کہ دری بیاں۔ وتی ہما کہ وراثتا مئے میراثا مئے حصے داراں، ہماہانی باروا وصیتا کھد نہ کنت۔ اشی وجہ ہمیش کہ گڈ تہ ہمے اعتراض پیدا بی کہ اشیا مارا پوک کھدا آہی یار باز داثئی، منا کمڑو داثئی، آہی یار باز داثئی، مئی ہما کہ حق ءَ منا صرف ہما داثئی، آہی یار ودیک داثئی، منا مئی حقا ژہ محروم کھدی، گڑا اعتراض پیدا بیاں، گڑا اختلاف پیدا بیاں، گڑا ہما ہار کہ نہ ملتہ مال مڈی، ہما دلگیر بیاں، ہما مونجھا بیاں، ہماہانی دل ءِ اندرا دشمنی پیدا بی، تہ ہمے وجہ ژہ وارثانی باروا وصیت نہ۔ ہما کہ میراثا شریک آں۔ ہما کہ میراثا شریک نہ آں، ہماہانی باروا ہمے مردم وتی مال ءِ سے یکے وصیتا کھد کنت، گڑا ہما دری مردم کہ ہما سے یک ءَ براں، گڑا پدی سراتکگیں مالا وارث پروہدانی ہما شریعت ءِ مطابقا بہر کناں، گڑا کسار اعتراض نوی کہ فلانی یار باز داثئی، فلانی یار کمیں، پچے کہ آ تہ نیاما ژہ درکتو پدی یار ہما یک ڈولیا میراث بہر بیتہ۔ باقی کڑدے ہمرگیں شخص استاں کہ ہما میراثا ژہ پوک بیاں، اللہ، اللہ رسولا و آہار پوک کھدا۔ ہما مئے دستا پوک نویثاں، پر اللہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم آہار میراثا ژہ پوک کھدا۔ آہاں ژہ یکے چیں، آہی باروا آتکی، عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائنگے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، لا يرث المسلم الكافر ولا الكافر المسلم، کہ کافر مسلمان میراثا ژہ پوکیں، او مسلمان ار کافر میراثا ژہ ہچی نہ ملی۔ اگر بچے مسلمانیں پد کافریں، ہما کافریں پد مڑتا، تنی اے مسلمانیں بچار ہما کافریں پد میراثا ژہ بہر نیستیں۔ اگر یہ پد مسلمانیں، بچ کافریں، تنی ہمے مسلمانیں پد میراثا ژہ کافریں بچار بہر نیستیں۔ یکے ہمے مردم پوک بی کہ آ کافر بی، مسلمان موی۔ رواہ البخاری، اے حدیث صحیح بخاری اندر آتکا، حدیث نمبر 6734۔ دومی حدیث ہم آتکا کہ دومی یک مردمے دے میراثا ژہ پوکیں۔ ہما تامیں، عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائنگے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، لا، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ القاتل لا يرث، ہر کسے آ کہ وتی موروث کشتہ، وتی پد کشتی، یا ہما براتے تھی کہ ہما یا جو میراث ملگ والا تھی، ہما برات کشتی، تنی ہمے قاتلا را میراث نہ ملی۔ اے حدیث ترمذی شریف اندر آتکا، حدیث نمبر 2109۔ گڑتو ادا آتکیں کہ القاتل عمدا لا يرث، ہر کسے آ ہاس کاری وتی موروث کشتہ، آہی یارا میراث نہ ملی۔ والحکمت فیہ، اشی اندرا ہمے حکمت کہ الاستعجال للمیراث، کہ آہیا جلد بازی کھتا کہ جلدی کھشاں جانا چڈانا چونا منا میراث ملی۔ ومن تعجل شيئا قبل أوانه عوقب بحرمانه۔ ہر کسے آ کہ شے حاصل کنگا پہ اشتاف کھتا، تہ ہما پورا یا ہما شے آ جو پوک بی۔ تہ اے کہ ہمے ہڑسا گوں کہ ہانس کاری میں موروث کھشاں چونا منا وارث بیاں، منا میراث ملی، ہمے دے پوکیں، ہمائی یا کہ وارث کشتہ۔ وإن كان القتل غير عمد، اگر کہ نازانت کی کشتی، ہانس کاری نا گڈ دے پوکیں۔ فمنعه من الإرث سدا للذرائع، گڈ ہما کا پوکیں کہ چونا دا پدا یکے ہانس کاری نواں بارے کھشی، گڈ گشی میں بھلا جو کشتا۔ تو چونا ہمے ذریعہ بند بی، ہمے کہ نازانت کی کشتی ہمے دے پوکیں۔ صيانة للدماء، چونا دا خون ریزی فساد بند بی، ناحقا مردمائی ہونا مبھائنی مردم، لئلا يكون الطمع سببا لسفكها، چونا دا لالچ وجہ جا ہونا مریشاں مردمانیاں۔ تا اے دومی نمبر ہے کہ استیں، آہیا کہ وتی پد یا وتی برات یا ہمائی یا کہ میراث ملتی ہما کشتی، تا ہمائی یار دے ہچی نہ ملی۔ اے دے پوکیں، اے دو مردم پوک بیتگاں۔ سیمی ہمیشہ کہ قال النبي صلى الله عليه وسلم، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، من ابتاع عبدا وله مال، ہر کسے آ کہ کوئی غلام ٹیہے بھا کھدا، ہما غلام آ ٹیہار مال و مڈی ء دے گورا، فماله للذي باعه، تا ہما ٹیہے، ہما غلام مال کہ استیں، ہما پیشی مال کہہ گئے، آئیا کہ نی گتا، ہما یہ نئے، إلا أن يشترط المبتاع۔ ہاں، ہمے صورتا گڑا ہمے نوخیں گروخارا ہمے ٹیہہ دے ملی، ہما ٹیہہ مال مڈی دے ملی تھی کہ ہمے شرط ایر کھدی کہ میں کلاں یہ ہند کھدو گرگاں۔ رواه البخاري، اے حدیث صحیح بخاری اندر آتکا، حدیث نمبر 2319، 2319۔ تا ادا آتکیں اتفق الأئمة الأربعة، چاریں اماماں اے ٹوک چکا اتفاق کھدا، على أن الرق الكامل يمنع من الميراث، اگر کسے پورا یا مکمل ٹیہے غلام شرعی اعتبارا ہماہیارا ہمیشہ گڑا غلام بیگ میراثا جا انسانا پوک کنت۔ وذلك لأن، ہمے وجہ جا کہ جميع ما في يده من المال فهو لمولاه، پچے کہ آہیارا ہرچی کہ مال مڈی ہے گوریں، ہما تا آہی بھوتارے گئے، ہما ٹیہے کہ بھوتارے، مال مڈی تو کل ہما ہی ہے، ٹیہے تو نہ۔ فلو ورثناه، اگر ہمیں ٹیہارا کسے میراثا دا، من أقربائه، آ ٹیہہ سیادانی طرفا جا ہمیں ٹیہار کسے ہمیں غلامار میراثا دا، لوقع الملك لسيده، گڈد اے میراث تاں وٹا روگئے، ہما ٹیہہ بھوتار پلوا روگئے، ہما برگئے نی۔ تو ٹیہہ بھوتارا چے میراث دیگی؟ ہما تو کوئی سیادے چن ہے، میراث شریک ہے تو چن ہے۔ فيكون توريثا للأجنبي بلا سبب۔ گڈ ہمیں وراثت دے جیے گئے دری مردم یارا بغیر کوئی وجہ یا بغیر سبب یا۔ ہمیں واسطہ پہ وذلك باطل بالإجماع۔ ایک است تو اجماع مطابق باطل ہیں و دروغ ہیں، ہمیں رنگا کنگی نہیں۔ اے مطلب ہے، ٹیہارا چے نیستیں، وراثت نیستیں۔ نئے ٹیہہ مالا آئیں چک وارث بیث بیاں، نئے ٹیہہ کسے مالا وارث بی۔ ہما کہ غلام ٹیہہ آں دے وراثتا ہمے وجہ پوکیں کہ آں وہ مملوک ہیں، تو آں مالک تانگ بی۔ آں تو وہ دومی اے میراث ایں۔ گڑا اے تانگا مالے مڈی اے میراث بیث بی۔ اے سئے مردم میراثا پوک استاں۔ لیکن ہمشیا کہ اے مردم عاق قرار دیگاں، پوک قرار دیگاں، ہمے نئے کہ ٹیہے، نئے کہ قاتلے، نئے کہ کافرے۔ تو اے بالکل پوک نوی، ہر کسے کہ ہمرگا وتی اولادے کسے عاق کنگئے، تو ہما مزائیں گناہ ارتکابا کنگئے، او ایشی پوک کنگا گوں اصلا جا آں پوک دے نئے، آں کہ دعوی کنت کورٹا تو آں وتی ونڈا گتہ دے کنت، پھدا پوک کنگا پہ پوک نوی۔ ہمے رنگا کہ استیں پد کہ وتی زندگی ءَ میراث ءَ بہر کنت، تہ میراث ءِ حساب ءَ گوں مال مڈی بہر نہ بی، بلکہ آ ہدیہ طور بہر بی۔ ہدیہ یک ڈولی ءَ چکاں را دیگی، اینگا نہ کنگی کہ یکے ونڈ باز کنگی، یکے کمے کنگی۔ تہ پد وتی زندگی ءَ میراث ءَ بہر کت نہ کنت، ڈاج و ڈاوڑ کت کنت۔ او ہمے رنگا ہمے کہ عاق قرار دیگاں چکاں را، گوشگاں میراث ءَ پوکیں، اے بالکل صحیح نہ۔ ہاں، عاق ءِ یک دومی مطلب ممکن ہے، ہما جائز دے استیں۔ یعنی عاق ءِ مطلب چے ہمیش کہ بر الوالدین مقابلہ ہیں۔ پد و ماتاں گوں نیکی کنگ ءِ مقابلہ عقوق الوالدین، یعنی پد و ماتاں نی بدی کنگ۔ ہما چک، ہما بچ کہ پد و ماتاں گوں بدی آ کنگ ءَ، تہ پد رو کورٹا یک سندے، کاغذے کہ ٹاہینی کہ ما اے بچہ را عاق قرار داتہ و اشی ءَ من وتی ذمہ بری کنگاں۔ پچے کہ پد گوشی کہ منی بچ دہشت گردی اندرا ملوث ہیں، دزیانی، ڈاکوانی اندرا ملوث ہیں، منی بچ کشت خونانی اندرا ملوث ہیں، من اشی ءَ ہچ ذمہ دے نزیراں، من اشی ءَ گوں کوئی داس گپت نیستیں، من اشی ءَ بیزاراں، یعنی بچار بیزاری ءَ دات کنت۔ ہمے رنگا، ہمے اعتبارا عقوق یا عاق قرار دیگ ممکن ہے، ہمے جائز ہیں کہ آہی ءَ بیزاری ءَ دا۔ چونکہ ما بلوچ وتی حیرانی لافا یکے ءَ بیزاری دوں کہ ادا من اشی ءَ بیزاراں، نہ اشی سید مڑاں، نہ اشی ءَ تعاونے کناں، مددے کناں، گوں من حیرا کنیں، من اشی ءَ بیزاراں۔ تہ ہمرگا بچار بیزاری ءَ دات کنت، لیکن میراث ءَ پوک کت نہ تی۔ تو اگر گوشتی پوکیں گڈ they اشی گوشگا پوک نوی۔ تو ہمے نمونہ براءت الذمہ کہ من اشی ءَ بیزاراں ہمرگا لکھت کنت، لیکن ہمے دے مناسب نہ۔ پچے کہ مرشی اے بچار بیزاری ءَ دیگیں، بانگا اگر اللہ ہمے بچار ہدایت ءَ نصیب کنت، تو گڈ ہما کہ پیش ءَ اشی ءَ را دوستاں، ہما بارے کہ نافرمان بیاں، تو پچے کہ غیب حالات اللہ سہی ہیں۔ تو ہمے واسطہ پہ پدا واسطہ پہ بہتر ہمیش کہ اشی ءَ عاقد قرار مدا، یعنی براءت ذمہ دے مگنت، بلکہ اشی واسطہ پہ دعا کنت کہ یا اللہ اشی ءَ ہدایت کن۔ بہرحال اے دوئیں مسئلانی سلسلہ تحقیق ہمیش کہ پد زندگی ءَ مال و ملکات میراث حساباں گوں بہر نوی، جائز نہ شریعت لافا، او پد وتی بچے ہمے طورا عاق قرار دا کہ اے مئے میراث ءَ پوکیں، ہمے دے بالکل حرام ہیں و ظلم ہیں و ناجائز ہیں۔ اللہ تعالی مارا دین ءِ سمجھگ ءِ و دین ءِ مطابقہ زندگی گزارگ ءِ و اسلامی احکامانی مطابقہ زندگی گزارگ ءِ توفیق عطا فرمائنی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔